السلام عليكم ورحمة الله وبركاته. وعن ربنا سنة وديش عن جعل الشوال ربنا سنة وحين دين الفيقة دور كوميديا ديت يا مرحب بوري سيئة ربما حسن سيئة دوها الشوال معلومات كيفة إذوه يكبر حجانا كما دامه وياي جانا لو ترقل إن برشدة قيمة في الانتسكت سن لهو قرسي وعلم تعرفات قراها شباكة سبسكراب سارة وربما لايك سار شاكري كومنتيا ومدين في هذا المشروع اللي سنا نقصده بين الناس حتى نقدر نحللنا عن خلال إنه بدنا نتكفل الدين قبلنا نتكفل الدين تان ولو مركز تكتسب على الدين شو تكتسب على الدين كينو محمد مرعب وإن ستو صدنا كان مشروع كل الجرسية بس على جاب جاب مرعب تات كور مش فورسن أبي and وحن كوجز جمعي basic سنا روتين basic وحن سوق على استعمالجي أو basic أو إنه قلنا kelesa iyo chemistry waxaan hadan dib u bilaawnay ee qaybta metallurgy oo isaga markaas basic aan ka soo qaadanay sida face core kale supporting polymeric cellulose sameeyay HB ga iyo history go soo maran taariikha oo dhaal kale ee soo qaadanay ee aan tahay rawa section win ee aan bilaawo oo ah section ka malaria dadku ku horeysay in aad ay ugu jahwareeran positive care ayaa badatay meelaha qaar ee dadka hadii negative u dhahan ma kala maxaa malaria ay tahay qaab ka sababa waxaan rabaa maanta in aan si fiican ila socotaan si fiican u fahmaan malaria da iyo qaybaha leedahay iyo sida loo baaro iyo sharciga la rabo in la maro markii sharciga saxda la maro malaria hadii ay jirtana si toos ah loo arkaa hadii ay jirin ma arkaa laakiin markii wax madmadowaad la isku xirxiro la isku sameeyo waxaan filayaa in meesha ay iska soo bixin waa sax malaria marka la orto laba hab loo baara hab nu waxaa loo yaqaanaa RDT waa rapid testing diagnostic ama waxa loo yaqaana baarajeeg ama waxa loo yaqaana rapid testing caadiga la isticmaalo stream scan saalo kale kano kale waa loo yaqaan taas waxa waaye waa malaria marka lagu sameynayo RDT waaye qaabkaas waa noocaas waa sharxi doonaa waxaa jira qaab kale la isticmaalo slide قاب كل واحد الإسلام الاستعمال أو الاستعمال بلاد سميح اللي يقال thick and thin film حريجين تقفيف كأديك اللي يقال thin film هي حريجين تقلك أي كوابين تأديك اللي يقال thick film أو روسا ما اللي يقال glass slide بس لا glass glass slide اللي يقال لو ده سيستم أيام ملاري لو بارا وحاجة هاد في الدحات اللي يقال في الدقائق في البيت وأيدنا لوفر لكن وحاولوا في عن وقنا سحسن وقنا أكبريسا إلا استعماله هبك أسلات اللي هي قان بلاد سمير ولا استعماله فيك فيلم يثن فيلم الله سبحانه وعارف دونا أوكي أنت آمن بلابن حال اللي يبقى هي مقارنة شروطه اللي يبقى هي يأغب اللي يبقى هي إنا مقارنة هذا اللي يبقى هي أغب المسترن من السودية ستيك sidoo kale qaybta collection-ka inuu joogo qof collection-ka aad ugu fiican haddii ay tahay farta in laga qaado qofka oo malaria keliya ay tahayna in meel macquula qofka laga dureeyo cidadana aan la aadin dhinacka la soo aadin meesha markii lagu dureeyay fast drop ama dhibic lagu horeysa in la riixo oo la tiro la remove gareed ka horna meesha antiseptic waxyaabo jeermis jira in la mariyo si markaas qofka uusan ugu gudbin jeermiska antiseptic kadib waa dileelinaysaa banjarnaa sameynaysaa banjir aanu ka sameeyay kadib fast drop waa tissue fluid waaye waa iska dareere waa riixaysaa suuf qaleela ku talaysaa kadib tan ku xigta ayaad isticmaalaysaa haddii ay tahay markaas dhiig badan oo qofku qoran yahayn waxaa sameynaysaa waxaa qaadanaysaa markaas saliinka qaadanaysaa saliinka qaadanaysaa kadib waxaa ku shubaysaa tube loo yaqaan EDTA tube waa tube-ka ee ku jirta daawada xinjirjiidaha intaa kadib markaas soo sameyso waxaa u soo dhaadhicaysaa farsamada لا سو قادين سا حسمين سا فيك فيلم إيه فيلم فيلم سبرات كوا إنتو شدونا لكن هذا حن رأينا بكتر كعادة وتأيل فهنتا كده برات كلا نص مالا نشال أنت كده بحاول بعنت هاي وحن كودنا قلت سلايد لو حاول بعنت جلاس سلايد أكاسا جلاس سلايد أو بعنت هاي جلاس سلايد كنا وحنو أحالة كلين سلايد وكلين سلايد حتى سلايد كان وعشيد أو حريه waxa ku qoran inuu yahay clean laakin clean ma aha salicylic wax uu leeyahay waxa loo baahan yahay marka in la dhaqo asmeenaysa waxa soo qaadanaysa beshin ama baldi soo qaadanaysa waxa ku shubaysa oma ku shubaysa
أمك أو كشفت الكذب وعاد سلاك كفورة شو أقول أحد هذا النساء مدة نص ساعة أما هذا ساعة على أو مدرس إن سلاك كل أحد جرب قصنا تو كذبنا لقصوا صار لقعت الشيء ما كاس عن دفتي سبحين أم الراعي زيد فاشل أو كلا أم جوش حلو قانو كلا أم وح عن ميق ميق مين أم سوف أو كلا أم بحبين سلاك كلام كهرين إن لو نقرأ إذا سلاك كلام قوانا جيسها فرات كلام وأكدونا سلاك كذول قوانا جيسها سبحان الله ما هنا أنت قوتك ساسو قوانا سلاك كلام كذا قصة أم سدا ساسو قصة كذب بيك لا راعينا سوا قل جنسا ورقد أيه كدوه سهراب بنا سمينا سا مركز حكومة قد لا تكلي إسلام إسلام كل عصبية وحرية كلين وملاريا وسمينا صح ما وأنا تبقى رقدا كدوا وسمين كرتا براتك عام وعرف دونا بس نوت كإلى أولاد أنت عم كان خسر على عنه وعن سوى كل أباهن هاي حلوي قانا إثنول إثنول أي أباهن 99.9 وعم كسمينا فكسيشك أنت عم كان سمين كدوا وعم أباهن حلوي قانا إثنول إثنول كحلوه كل جلي إن لو فكسيشن قريه مقاس سلايتك 99.9 أما سياشن إسهال بيع سياشن بقول كيبا أثنى شخص كلام كذا وعدان ولف قيت أو ثينك أو خفيف ألف أكسجين كذا إن سيدا كل حبان تينا شو ديا سيدا حلوي قانا السير الوتر أما ماءه مقدر أه بيها إن ليتر ليتر كاس أحرن أو السير الوتر كأه وأيضا نكمل دوا حياة هدوء عمل عارض مكاس مين السمير كأه لون بعدين أنا صور ديا سيدا وأي هدوء أو قصة حلوي قانا بفر تابلت سيدا كل أنا صور ديا سيدا حلوي قانا بفر تابلت بفر تابلت وحكا عاونا بيهج كأي وكا عاونا ملاريض هدي بيهج كذا لصحوح البيهج أي لين إسبيسيفيك ملاريض الحلال هذا بيهج هدي بيهج كذا لصحوح رنتي سسح أي الله أركا يا مركاسي مدمدوات مجرايو هدي جرت هدي سجرن إن سجرن أي عدان يسو بفر تابلت أو باه انت السيدو كالت بفر تابلت كوف على وطر قلعين وقصره تسيد وطر كا أي وقصايا تسيد وطر كا يبفر كمرك اللي اسكو قصر حين نقول عين بفر سوليشو اللي اسكو بدلات هذا السيل وتر كنا بفر تابلة ما كل أسكون ملوك وعسكون بدنا محلو يقانا بفر سولوشن وايضا كان هل كنين أعرف سو قارئ سأنت كدرسا هل كنين أو كم غرام أيوة كدرسا هل لتر أو السيل وتر أيوة كدرسا وقصة سأكدي بحنا قلنا بفر سولوشن بيجي كأسر كل شيء كاس أيوة كدي بحاجة أنا كقصد جمسها هذا تأديار مدرس برات كارتوان ضمن سوف كل حبان تحلو يقان سالندر كار أي حبان تح ويا سالندر كار بوكا سامحة أبو سالندر كار بوكا ساعدة يا مرو عبر كهدو تأقان دو تتقيم سها يعبر كأقان دو تبفر سلوشي كار ويا وحالة سمياء أن لو جي على سمياء 3% إي 10% 10% معني ذو حوايا سلاشن أو ML وإلا قاطع أو بفر أه سلوشن أه يتوان قيم سها لسكو درق مركاسي سلايد بدل مركاسي مينيسي سيدو كلو حاكا لو كوبنا إنا سميس 3% سعاشي تضوء بفر سلوشنا إي سدح ML ومركاسي قيمسة سلوشنا إنا سكون درتد ومركاسي بقول اسمنا غضان أيضا كان أيا كاسي عيدا وآه سالي الدركا وحاكا لو بانتا سيدو كلو تروف أيو بانتا تروف واكاسا مركا هدو تأتاقنتا كالرينتا أمدوينتا استعماليسا سلايدد ومركاسي أمدوينيس أيا باك تو باك إنتا سو قلسو سو سارتو باك تو باك سلايدد مركاس أمدوينيس back to back taas ku saarto ayaa gelinaysa tusaale kale example mustaqbalka tuso waa kana dhinaca dhiigga lahaa waxaa marsiinaysa inaa banaanka inta dhinaca dhiigga inta dhinaca dhiigga banaanka marsiinaysa kadib saa ayaa gelinaysa kadib timsi wax diyaarsana ayaa ku shubaysa marka dhaqad kadibna soo karbaysan ayaa kala soo baxaysa trof ayaa loo yaqaanaa trof ka xisay oo inaa isba soo kala habaanta xilli yaqaan timsi isteen وكان جيمس استن بودر سوليوشن كلاتا تن واي جيمس استن او سوليوشن امكاس ستوك سوليوشن اي بودر كلاتا واي جيمس استن او ستوك سوليوشن اي او بانتا ايل سو كلا او بانتا بريك بريك اس او بانتا او ريت سلايد كاس ار بانتا وا ماركا ميدوين اسبوع ماركا ان سلايد ميدوين اي سار دو بريك اس او بانتا وكا ساس او سار سانبيت كذب جيمس يا كدور شو اسا ساس او سار سانبيت ماركا ان سو اخذ كذب اي ساس او سار سانبيت سلو كلا تراف دان هي سنين اي راجا استعمال تراف هي ستا وا استعمال تراف مي سدوا وي سي راجا نو كلا استعمال ساس او سار سا ام راجا استعمال او تراف استعمال لكن تراف كولي لو اد بشيء يعني
سيدك العقوبة هنا احنا في قانون بايبت دروبر بايبت اما باستر بايبت اما بلاستيك بايبت او 3 ملا 3 ملا يقول ما هذا كان عقوبة هنا وعنك استعمال دانا هلوتي تنسى انا قصنا ايو ايبافر سلوشن انا قادنا يونا نساعد دانا عقوبة هنا سيدك وحاك العقوبة هنا احنا في قانون ستوب ووتش ساعد اي عقوبة هنا ساعد ستوب ووتش اي عقوبة هنا وايا ساعد يعني نساعد يسا المركي أكلر كأما مدرب كأكوش بتسلايت أو جيمسها سلوشن كأدي على سو أو ككوان بفر تابلت يدسيل وتر يجيمسيه لسكوتر أي بفر تابلت يدسيل وتر ممكن لسكوتر حس كنا قلنا بفر سلوشن قد بحق ترى سا جيمس استين أنت لما كأسو قصو أو سلايت أكوش تو أنا تايم قوتا هدي أي تاي تايم برسنتج وعلى السوق يا طبعا إلى طول شنطة خديتها 3% هنا صدر إلى أفرت شنطة قال السوق يا مركز ساعات ستوب واتش ولو بعدين ستوب واتش ساعات ستوب واتش ايضا ولو بعدين ستوب واتش يعني ما حاك لو بعدين تسوق الميل اب كويس ملاير ممكن بوست تاي قد كده يعني في عسائل لا تصح او بعدين تبع الكاس او ممكن سلايد او جيت سلايد بوكس او كده ليس سلايد اساسا كل ليس سلايد كي بوست اب بده ان فعال متورس اساسا كل ليس سلايد بوكس كاس او بعدين سلايد ان وحاسه كل بعدين تبع الكاس bukan ki ye digi ye makasi irritate to you hadii uu yahay bukan ki tii loo qaaday hadii uu yahay bukan farta la qaadanay caadi aan farta ka qaado inta ka dib marka wa inta loo tan galay smirka lagu sameey inta loo tan karo intaas markii aan joogno markaas rdt ga seenay xaalad u baahan rdt waa kana seenay waxaan rabaa inaan sharxo akas rdt wax kale ma rdt waxa loo baahan yahay inaad la soo baxdo marka baaqad ma ku jiraa feerana باكت كواكنا حاكو جرب الكاسي كابت لانسد ايلوي قانا وكي فرت الودوليلين لها سوى كلا حاكو جرب اسواب الكهول و 70% جو اه كي مركاسي قفك مركي فرت انتا لقدوليلين لمرين لها ودو تينا مركاس سوف كلا يسار لها سوى كلا حاكو جرب ترانسفير سبيسوين ترانسفير سبيسوين كي سامبر كامسان مطالع ايكو جرب سوى كلا oo farta markii la duleeliyo meel duleel yar uu leeyahay asiga dhiiga oo fast drop la tiro halkaas ayaa la saarayaa oo soo qaadaya kadib saas ayaa loo soo saaraa waxa transfer loo yaqaan transfer specimen transfer ama device in first cup ala specimen transfer ama maxaa kale loo yaqaan specimen transfer ama device inverted cup ala walba walu soo qaadaa soo kale waxa kale ku jira RDT leftirkiisa car start malaria ee ku jirta. Okay, RDT marka wuxuu sheegaa plasmodium falciparum iyo mixed ayuu sheegaa sidoo kale. Wuxuu ka kooban yahay ama qaab presenting uu sheegay waxay tahay number 1 iyo number 2 iyo C ayuu soo saaray. C1 qana waa control line waaye, number 1 waxa waa BF waaye, number 2 waxa waa mixed ayuu sheegaa. هذه نمبر 1 اي سي اي سو بحان معناته هو بوزيتيف فور بلاسمودوم فالسيبرام اي قوا وحان كان لين واي دي تي هذه نمبر 1 اي نمبر 2 اي كنترول اي سو بحان معناته هو ميكسد انفكشن فايروس اي قوا واي بلاريو بلاد فايروس سان اوغنا اي كمنت ميكسد انفكشن فايروس ممكن لو محاوا مركا وا لو فايروس او كولنت نمبر 1 وان قنا بلاسمودوم فالسيبرام لكن نمبر 2 فايروس كيو مشي كده لكن حنوعد من فايروس كلكولرين وبلاسمودوم فالا بلاسمودوم فايروس بلاسمودوم ملاريا ما مش شيء كر لكن واحد كل عدين كرنا سلايد كنا لأنه سلايد عن سما يعني كده بحار كنا صورة ده مركز أو مركز تقولي يا كده بحني كرنا بي إف واي مده مكسر كنا وملاريا أما فالا أما بحني كرنا فايروس مركز أساسا بيه كرنا لكن كل حن شيء كرنا بي إف أو نمبر ونا هي مكسر أي شيء كرنا سنة negative case maxaa waa control clear soo baxay wax kale ma soo baxay negative control clear soo baxay macnaheedu waxa waa waa negative waa marka kana waa nooc caasi sidoo kale wuxuu taa loo yaqaan buffer ayuu taa waa kaas buffer ayuu taa malaria buffer waa u jeedin buffer ayuu taa laba god ayuu leeyahay SEA ay ka qoran laba god uu leeyahay godka S waa sample well waxa uu shaa sample ka godka A gan waxa lagu tagal asayga ama buffer kan inuu u shubo kaas asay ama buffer قلت كبر كاس أو كقرن أستا أيام مركي عد كارب كان عد سوق قاتل أما بعد كان لو ترجع إسبيس من ترس فارس فلو قاد ليك لو قاد كاس سوق قاتل قلت كأو حق شو يسا أو صوف كله أو أستا أو كقرن ده
marka godkaas ku tirto ama aad ku dhibciso ama aad dhexsaarto kadib waxaa soo qaadaysaa bufarkan isagana saddex dhibcood ama labo dhibcood hadba intii lagaa amro warqada ku qoran ayaad godka kale oo aada ku qoranta aad ku shubaysaa isagana waa sidaan marka waxaan ugu talagalay nood ahaan inaan malaarida u haysano ogow malaarida waxaa loo baaraa saddexaba loo baaraa fildaa iyo fildabi in la isticmaalo ismiir ahaan loo isticmaalo waa la sameeyaa waxaa kaloo la sameeya in jimsi stain stock solution iyo buffer solution oo ka kooban sida watar buffer tablet waa la sameeyaa sidoo kale waxaa kaloo la sameeya in la isticmaalo rdt sida hadda aan aragnayn inta waa la sameeyaa marka steebka ugu horeeya waxaan ka dhigi doonaa insha allah aan sharxi doonaa rdt-ga steebka ku xigana waxaan ka dhigi doonaa jimsi stain steebka u dambeeya waxaan ka dhigi doonaa markaas haduu ilaahay cidmo fildaa iyo fildabi steebka rdt-ga insha allah wuu iska fudud yahay hal cashir waaya laakiin steebka kale ee jimsi stainka uu dheeraanayaa la socda qayb qaab ay noqon doonaa waayo waa in soo diyaarintii iyo qaabkii baraatikal ahna u sameeyo kadib haddana sawiradii aan keeno iyo qaabkii usoo baxayaan sawirada laftirkooda iyo bh ka soo noqonayo waxyaabahaas dhan inaan keeno insha allah waxaan idinleeyay iska raali aada maalmaha aan iska gebgabta aan iska maqanahay maaha in aan iska gembi laakiin bulshada shaqadeeda ayaan ku maqanahay iyo bukaano badan oo la qaabila iyo howlahoo iska badan iyo xarumahoo iska badan waxyaabahaasa iska jiro marka asxaabta ku xiran jaraalkeegi iyo dhammaan ardayda kaga mahadcelinaya commentyashiina noo arka insha allah waa ka soo jawaabi doonaa dib intaa u kulmi doona websaitkiina ustaad maxamed cumar onkol